نوشکیہ وستگے روچا توندے ہورو حرام پد یونین کونسل آپا گپتگ بازیں گیس کپتگن محلو کا محفوظیں جہاں پناہ زرتگ درگوش کنے چھا نوشکیہ غلام رسول جمال دینی رپورٹا یونین کونسل انام بستان خلق کلی آجی محمد خان بادینی تھی کہ اس تو بور نالا ندیر پلٹ کرے نے اور داخل نہ تھاٹھی داخل مسونے مخلوق نہ مکان تمانو کوٹی تمانو اویلی تمانو چار دیواری متاثر ہو مخلوق نہ سامان کرے ملبن شیفے کیو اور دا مخلوق اس تو کرے چنا زالبول تینا انتس کی بچائفنگ کرے نو گڑاس نہ گڑاس ریک اتزی شفٹ مسونو اور دا سا کرے نوشکی انتظامیہ نیمان صرف دافتی اسی اسسٹنٹ تنگا نے اوکان علاوہ دس کا ہچو تعاون متا نے نہ نالا وال کے نہ خلق نہ مخلوق تو کہ اوفتا انت پانیں گے اس تو بھائی نندڑ خاچو کا سن اچانک خاچنگ نے تیاری کرنے تقریباً 8:30 بجے نے ٹیم دیر بس انا کریں تینے بچائے فین گڑاس گڑاگ نے نار کوٹھیگ نے نہ تمار اور دیوال ساداگ نے نہ گڑا سنارک اور گڑاس کا شان گڑاس پسائیں گا اور گڑاس دس کا گن نوش کی انتظام ہے نہ سیڈ خالی ایسے ٹینٹ رسیں گا نہ فینش رس رسنگ تین رس کا گن مسیلم نے اس تو کہہ رہے ہیں دیر اس بس تقریباً 8:30 دیر امر فین نے اور چناؤ زال بولا گنان کھول در پدر سنن موچنن کو ٹیگ ننا مالک ننا موچنار در پدر مس اور ہمیں اس تو ننا موچنن یخ خین زلیل انتظامیہ نے سائڈن اسٹ ٹو گڑاس نے کیسے بندوبست سب متو پھر فی الحال خالی ایسے ایسے ٹینٹ نہ رسیں گا بقائے نہ گاڑی تو موجود مس ہو رہا نہ پین نن تو ننو امداد اس مس کہہ رہا کہہ رہے نن دیر مطلب دیر انا مس کل ٹوٹل ننا خلق نہ تھے ٹھی مکان کنا دڑنگ سو دیوار میوا لگنا تمان اور بعض مجبوراً داسم نہ لنگ کی کھولی فنگ اٹھو نہ کہ بھائی کشب ہوتے نے داسم نن تو نہ سواری نہ سسٹم آ رہے نہ گڑا آ رہے گڑ گاہ تین نہ کشان ہو رہے کہ داکم کھولی فنگ اٹھو نہ کہ بھائی کشب ہوتے نے بس نہ نے نئے سواری ارے نئے گڑا ارے کہ نند اس کشن دینن نن کہ نئے گاڑی سے رہی کرے کہ بھائی دا گاڑی سے تنے سکا شبو یا تنے مال تے یا تنے چناؤ زال بولا تے دان نے ان خاص کرنے گٹن ہمارا خدا والا گاڑی سے برابر تھمی کھنا دے نہ چناؤ زال بولا تے کشن گٹن بکھائے بس نہ حالت تھنا دے مسلو ایک ہے دوشی بھائی ہمیں ایک گسانا آپ زرتا اور بکایا ملیشا حساب ترتیب ہمیں مچھا نگوشتا نہیں چی ہمیں مدد تنا یاد ہمیں زاگ اور نیاڑی ایش روڈے سرا ووشتوک بوتا گن دیسی صاحبہ وغیرہ آج امیر غلام سگی صاحب پر مدو اور سفارش کرتا ہے تنہ ٹیم اس کا نیا تگن سر نہ بوتا گن دے مردم یہ ارچی کے مردم آتا گن آج امام دیسوف آج گل خان آج عبدالرشید پر منانا اٹھتا گن سسٹم نظام ہمیں زاگان بچائیں تا گن یہ واجہ کس چٹ دے رہا تھا گن تقریباً 12:00 بجے آتا گن یہ کیس پما نہ اٹھتا نہ چیز صرف تمبو راشن گوڑے چھ واٹھتا دھاوا نہ اما نہ دیس شاہی پد کیس پدی اما یا پو حساب سسٹم آتا گن اور ایوڑے مردو میں نہ تھا کہ بھائی پشما گاڑی ہے کارن حساب کارن اما جندے گاڑی اما جندے سسٹم اتی وڑ کرایا کرتا گن نما میں شندہ رکھا پن روا گئی تان شما شکریہ کلی عجیب محمد خان بادینی نہ مخلوق سیلاب متاثر ہے اور اوف تک مطالبہ صوبائی حکومت پی ڈی ایم ڈپارٹمنٹ نہ دے کہ فوری طور داڑ کرے امدادی سرگرمی شروع مرے اور مخلوق کی کرے محفوظ مقامات منتقل کرنیں گے اور اوف تک کرے نقصانات ازالہ کرنیں گے غلام رسول جمال دینی وش نیوز نوشکی